علیکم دوستو، میں ہاں محمد کاشف، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تو بسم اللہ پڑھدے تے ولاگ کریندے سٹارٹ۔ تے جناب، ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، ولا شروع کریندے ہیں ویڈیو۔ تے ویور سارے کنے اڄ رات بارش آئی ہے تے کافی سارے جو ہے نا پچھلے دے ویسے کپاس تلے میں ٻیٹھاں تے کافی کپاہ دے جو ہے نا پودے کاری پاݨی آیا کھڑے تے او تساں کوں ݙکھیندے سے۔ تے تساں ہݨ جے تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تے تساں کوں ہݨ کیتے ݙکھیندے سے ویڈیو دے وچ۔ ویور تساں ݙیکھ گھدا ہوسی کہ بارش دا پاݨی کتنا کتنا آ ڳئے۔ تے ویور تساں کوں ٻئے ہک ݙسینداں کہ کپاس بارش دے پاݨی نال دھپ کنوں کیویں کالی تھی ڳئی ہے، تے او وی تساں کوں ݙکھیندے سے۔ اڄ میں ڄلدا پیا ہاں، فی الحال اے زمین ہے، اے ݙیہدے پئے سو، کالی کالی امدی پئی ہے وچ کپاہ۔ تے ݙکھیندے سے تساں کوں وی ویور۔ اے ویور تساں ݙیہدے پئے سو، وچ وچ کجھ کالے کالی کپاس ہے، تے ݙیکھ سڳدے ہو۔ تے ویور اے کالی کپاہ اس وجہ توں ہے کہ بارش دا پاݨی ہے تے اے اپݨا دھپ تے کھڑی رہ ڳئی تے اس وجہ توں سک ڳئی ہے۔ تے ڄلدے پئے سے حالے ویور اڳی تے وی۔ تے ویور جے اے رات بارش آئی ہے تے کافی بندے جو ہے نا اپݨی زمیناں چوں پاݨی وی کڈھیندے پئے ہن کہ بارش دا پاݨی نال خراب نہ تھی سڳے۔ تے ویور تساں چیک کرو، ہر پاسے ہی سبز سبز تساں کوں کپاہ نظر آندی پئی ہوسی۔ تے ݙیکھ سڳدے ہو تساں۔ ویور ݙٹھا تساں کپاہ کیویں ہے، ماشاءاللہ سارے پاسے کیونکہ بارش دے پاݨی نال اپݨا بارش دا پاݨی کھڑ ڳئے تے اتوں دھپ جیویں نکتی ہے تے او کالی تھی ڳئی ہے کپاہ۔ تے ڄلدے پئے سے اڳی تے وی حالی ویور، تساں سارے نال نال رہݨا ہے۔ ݙیکھدے پئے ویور۔ ماشاءاللہ، ہر پاسے وی سبز سبز ہوندی پئی ہے۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ہاں سئیں، کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ سݨاؤ سئیں بارش دے بارے۔ بارش کپاہ دی ٻوڑی کھڑی ہے۔ ہاں۔ ہاں۔ تے او کپاہ جیڑھی ہے پچھلی نظردی پئی ہے، او کالی کیا وجہ توں ہے؟ پچھلے پاݨی دی وجہ توں کالی ہے؟ ہاں، بیماری لڳ ڳئی کھڑی ہے۔ اچھا، ٻیا طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ ویور تساں ݙیہدے پئے سو کھیلے ماشاءاللہ فل بھرے کھڑے ہن۔ کپاہ چ پاݨی زیادہ تھی ڳئے تے ہݨ اساں کپاہ چ پاݨی کڈھیندے پئے سے۔ تے تساں سارے نال نال رہݨا ہے تے ویڈیو ضرور ݙیکھݨی ہے، بہت مزے والی تھیوݨ والی ہے۔ تے ڄلدے پئے سے ہݨ اساں اے اپݨی کپاہ چ۔ تے بیک کیمرہ میں کر گھناں تے حالی تاں فرنٹ کیمرے تے ہاں۔ اے پتہ کیندا کتا ہے تے سامݨے ٻیٹھے جا تے میں پہلے ویور ہی کتے کوں بھڄا گھناں، اٹھے نا، اٹھدا ہی نہیں۔ کجھ ہک تاں ویور نہیں اٹھدا پیا تے میں پہلے ہی کوں بھڄا گھناں تے ولا ڄلدے سے اپݨی کپاہ چ، ہی کپاہ چ پاݨی زیادہ ہے تے اتھی ڄلدے پئے سے۔ تے ویور تساں ݙیہدے پئے سو، وچ ٹردا ودا میں، پاݨی ٻہوں زیادہ ہے۔ ویور تساں ݙیہدے پئے سو، اے ݙیکھ سڳدے ہو کہ میں وچ ٹردا ودا۔ اے ݙیکھ سڳدے ہو۔ تے پاݨی گھالے ڈھیر سارا ہے ماشاءاللہ۔ تے اساں ہݨ ٹردے تے پھردے وچ ودوں۔ تے ویور کتنا پاݨی زیادہ ہے تے ݙیکھ سڳدے ہو تساں۔ اے وے کھیلے نال ہی بھرے کھڑے ہن تے اے کھیلے چ میں ہݨ ٹر تے آیا تے اے حالے پاݨی ٹردا ودا۔ سرے دا پھری نا۔ یا۔ ٹر پھر تے میں کدھے وی تے اے جتی میں ہݨ ہتھ چائی نا تے دھوئے سے پیر منہ تے چلدے سے گھر واپس۔ تے زمین توں پاݨی دا میں ہݨ کڈھ گھدے سے۔ تے میں ہم، میرے نال چاچو وی ہا تے اساں ݙو ترے ڄݨے ہاسے۔ تے میں انہاں دی ویڈیو نہیں بݨایا۔ تے ݙیکھو جتی میں ہتھ چائی ودا۔ منہ شوں دھو کے تے میں ہݨ ڄلدا پیا اپݨے گاؤں دے، گھر ویندا پیا واپس۔ تے اے حالی بٹھے کنے وداں۔ تے ویور، تے ویور، ساݙے کن پچھلے ݙینہہ وی بارش زور دی، کافی زور دی، تے اڄ جیڑھی رات بارش ہوئی ہے تے اے کپائیں دے نقصان واسطے ہی، کیونکہ جیلے کپائیں دے پوٹھیں دے اتوں پاݨی جیلے ول ویسی تے دھپ جیلے نکلسی تے ولا او کپاہ سڑݨ پیسی۔ تے یار بالکل ہالے جھڑ بݨیا کھڑے۔ تے ویور تساں ݙیہدے پئے ہو ساݙے کنے اتنی بارش ہوئی ہے، تے اتنی بارش ݙیکھ گھنو تساں ویور، کپاہ کوں نقصان ݙے سڳدی ہے یا کائنا، تساں آپ ݙیکھ گھنو۔ اے ساݙے کنے اتنی بارش ہوئی ہے ویور۔ جیڑھا وی نقصان تے نال بٹھے والے تے وی تھی ڳئے، ݙیکھ گھنو ویور، انہاں ساریاں سلیں خراب تھی چکے ہن۔ وعلیکم السلام۔ کیا حال ہے آصف سیٹھ؟ ٹھیک سئیں۔ کݙے ویندا پئیں؟ پاݨی بھرݨ پئے۔ چلو بھرا بھرا۔ ویور میں ہݨ ݙیکھدے پئے ہو واپس میں اپݨے گھر آ چکیا ہاں تے ہݨ میں آکھیا کیوں نہ گھروں رات بارش دی تھی، گھروں چکر وی لاواں۔ تے ویور امید کریندا ویور تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔